او کوئی 5، 8 سالاں جناب سر ہے لوکاں نے جس جگہ تے باہر آن کے لگیا، اتھے کھیتی باڑی سی، کھیتی باڑی دا کم کردے سن۔ او جدوں وی فصل ہووے، او راہون، او کوئی سیروی تے کوئی ہور کالے نیلے کپڑے انج کر کے چکے، انج کھیتاں وچ لا چھوڑن۔ اے چڑیاں، کاں، دوئے تریے، اگے پچھے کوئی چیز آوے، اس کولوں ڈرے۔ او سیروی چکے تے سوٹی تے لا چھوڑن انج کر کے، بلبل بادشاہ نا۔ ہاں، او انج نظام چلدا رہیا، چلدا رہیا، چلدا رہیا، چلدا رہیا، چلدا رہیا۔ ایک سال ایسی آئی، کنک بڑی ڈاڈھی ہوئی، سخت ہوئی، ہے۔ ایک بندے کنک کپ کے ڈھیر لایا، بڑی بنائی۔ راتی پیا چور، چور سن رج رج کے کوئی چیز کھائیاں، رج رج کے اس گڈا بدھا، بہت بڑا۔ اے جنہ وی بنھن ہوندا سی، جنہ چان ہوندا سی، اپنے چانے کولوں وی زیادہ گڈا ہی کنک دا بدھا۔ بنھ کے تلے انج کر کے، انج کر کے مونڈھا لا کے چان لگا جناب تے پچھنا۔ بلبل بادشاہ دی جناب جیڑی کھوپڑی سی، اس دی وچوں آواز نکلی۔ ہسی۔ اس پچھے مڑ کے ڈٹھا، ہے جی کوئی ہے ہی نہیں۔ پھر دوبارہ مونڈھا لایا، پھر ہنسنے دی آواز آئی۔ او پھر سجے کھبے ڈٹھا، اگے پچھے ہر پاسے، اتے تلے سارے پاسے ڈٹھا، کوئی نہیں۔ تیسری دفعہ پھر کھوپڑی، پھر چان لگا، پھر جناب کھوپڑی، پھر ہسی۔ او جناب پریشان ہوا، پچھن لگا، کون ہے؟ او کھوپڑی بولی کہ جی میں بلبل بادشاہ دی کھوپڑی ہاں، میں بولنی پئی ہاں، میں دو سٹے سن کنک دے، دو سٹے، ہیں، میرے گھوڑے دے کاٹھی چ پھس گئے سن، میں انہاں دے دانے نال قبر وچ گھن کے آیا، تے پوکھ دے حساب کتاب وچ میری کھوپڑی لاہ کے تلے سٹ چھوڑ، باہر سٹ چھوڑی فرشتیاں۔ ہیں، تو ایڈا گڈا لے کے جا رہے، اے دا حساب کتاب کون دیسی؟ دا حساب کتاب کس دینا ہے؟ اے نواز شریف ہے، اے شہباز شریف، اے سارا ملک لٹ کے لے گئے۔ نہیں اتھے کوئی دو چار دانے نی، دو چار سٹے دی گل نہیں کی، اے ملک لٹ کے لے گئے۔ فریال تالپور ملک لٹ کے لے گئی۔ اے ہن بلاول ہور وی لگے دے نے۔ ہائے، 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 کیا ایکشن ہے، ہیں؟ آ کیا ایکشن ہے بلبل بادشاہ دا؟ ادھر کیا ایکشن ہے بلاول دا، ہیں؟ اے ملک لٹ کے لے گئے۔ ادا تسی مینوں اے گل دسو، ادا حساب کتاب کون دیسی؟ انہاں کولوں حساب کتاب لین ہوسی۔ اے غلط فہمی چ مارن ہو رہے نے۔ انہاں نوں غلط فہمی ہے۔ غلط فہمی چ انہاں ملک لٹیا اور غلط فہمی چ اے اجے تک دنیا پر اے تباہی تے بربادی کیتی لگدے ہیں عوام دی۔ ہیں، انہاں نوں پتہ ہی نہیں۔ اللہ تعالیٰ 70 فیصد حساب کتاب دنیا نوں لیندا ہے، باقی آخرت اپر جا کے لیندا ہے۔ اے حساب کتاب میرے رب سن لینا ہے، لینا ہے۔ ہر حال وچ لینا ہے، سندھ دا وی لینا ہے، پنجاب دا لینا، اے جڑا کے پی ہے اس دا وی لینا، بلوچستان دا وی لینا، اور گلگت بلتستان دا وی لینا ہے، اور اس تو بعد آزاد کشمیر وچ اے چور پھر اتھے ہیں، الیکشن وچ پھر کھلے ہو رہے، چٹے کپڑے پا کے مزدار، ساڈے جیسا حاجی نمازی آئی نہیں، سرے تے ٹوپی وی لا لئی، ٹوپیاں وی سجا لئیاں، سر اتے دوپٹہ وی رکھ لیا۔ ہیں، اسی بہت بڑے حاجی ہاں، بہت بڑے ایماندار ہاں۔ ایک گل تہانوں میں ہور وی دساں، اے جڑے ساڈے پاکستانی جڑی عوام ہے جی، اے ووٹ وی اسی ہے دیندی جڑا تھانے کچہریاں دا کم جاندا ہوئے، تھانے کچہریاں کولوں بچاندا ہوئے، اے ووٹ وی اسی ہے دیندے۔ شریف آدمی نوں ووٹ دینا، اے حرام سمجھدے نے، حرام، حرام سمجھدے نے، حرام۔ ہاں، جڑی گل کردا پیا ساں، او اے سی، ہمارا 30 سال سے ایک دہشت گرد لندن میں بیٹھا ہوا ہے۔ ہاں، برطانیہ میں، برطانیہ ہمیں اس کو ڈرون نہیں مارنے دیتا۔ ہاں، نہیں مارنے دیتا۔ ہاں، پکے بٹے اتھے بیٹھے دا۔ ہن جیڑی گل میں تہاڈے پلے پانی چاہنا یا جیڑی گل تہاڈے نال کرنی چاہنا، جنگ دیاں بالکل، جنگ دیاں تیاریاں چائنا والے پاسے بالکل مکمل ہیں۔ مودی وی ریسی گیسی کیتے لگا دا، ریسی گیسی کیتے لگے دا۔ مودی دی مٹی پلیت ہو گئی ہے، پلیت۔ مودی دو انتہائی اکثریت لبھی، ایدے بل بوتے تے بیٹھے دا، کوئی چوں نہیں، چراں نہیں، چنگی نہیں، مندی نہیں۔ جرنلسٹ اپر اتنے سڑے دے نے، اللہ، اللہ، اللہ۔ وہ تو کسی ویلے بوریا بسترا لپیٹ کے، اسی بسترے چ سمیٹ کے، ہو سکتا ہے جہلم یا راوی چ آ کے اسے سٹ چھوڑن جرنیل۔ انہاں نال جرنیلاں دی وی بےعزتی کروا سٹی اس مودی سن۔ وہ کوئی وی، کوئی افسر، لیفٹیننٹ جنرل، جنرل، بریگیڈیئر، کوئی وی آرمی چیف دا حکم نہیں مننا، مننے واسطے تیار ہی نہیں۔ چین والے پاسے کدی وی بھارتی فوج تے تکدی نہیں۔ اس پاکستان دی بارڈر اپروں فوج ہٹا کے تے چین نی بارڈر تے کھڑ لائی۔ ہیں؟ اس 5 لاکھ فوج آن کے جناب بارڈر اتے لائی سی۔ ہیں؟ نیٹو پاور دو حصوں میں تقسیم ہو جائے گی۔ پکی گل ہے، کوئی سی دو راہ نہیں۔ ہیں؟ اور جڑا عالمی بینک ہے، عالمی بینک، عالمی بینک، او مینوں ایشیا آندا نظر آ رہیا ہے۔ نیو ورلڈ آرڈر مینوں ٹٹدا نظر آ رہیا۔ ترکی دے میزائل طیارے اسرائیل والے پاسے تے نہیں، ہیں؟ بس آرڈر دے منتظر۔ اور اسرائیلی جڑے شاطر ہیں نا، شاطر تے گدھا، جڑیاں اس دیاں گدھاں ہیگیاں، او وی بارڈر پر بالکل ہی اشارے دیاں منتظر ہیں، اشارے دیاں۔ بس اشارہ کرن نال وی کارروائی پا دینی ہے۔ اور جڑی اگلی گل میں تہاڈے نال کرنی چاہنا، او اے ہیگی، ہاں، میر معاویہ رحمۃ اللہ علیہ، کاتب وحی، نبی علیہ الصلوۃ والسلام نی، ہاں، کاتب وحی، ہاں، میر معاویہ، ہاں، او مولا حسین کول آئے، بڑی نیاز کٹھی کر کے، ہاں، بڑے پیسے، بڑے پیسے، بے شمار، بے حسابے، کہ میں مولا حسین نوں اے اینے پیسے دیساں، ہیں، مینوں او دعا دیسن، میرے نال خوش ہوسن، ہیں، میرے تے پیار آسی۔ او خوب پیسے شیسے گھن کے مولا حسین نی بارگاہ وچ حاضر ہوئے، جا کے نذرانہ پیش کیتا، ہیں، نذرانہ پیش کیتا تے مولا حسین سنوں نذرانہ تکیا، تے نال مولا حسین تے رب، رب تے مولا حسین، تاراں اندری اندری ملی گیاں سی۔ ادھر میری گل تھوڑی جی، تاراں کنیکشن ڈائریکٹ ہویا دا سی، ہیں، ڈائریکٹ ہویا دا سی۔ جب نبی علیہ الصلوۃ والسلام نواسہ رسول نال، مولا حسین نال اتنا پیار کرنے، تے رب بھی تے کردا ہی ہوسی۔ جس نال نبی کرے، اس نال رب نہ کرے، تو میں من ہی نہیں سکتا، نہیں من سکتا، نہ، نہ، نہ۔ کائنات انہاں پنجاں واسطے بنی، انہاں پنجاں تے 12 دا جڑا سارا سسٹم ہے۔ ہاں، جا کے نیاز پیش کیتی، ہے، نیاز پیش کیتی اور بڑا خوش۔ ہاں، میر معاویہ رحمۃ اللہ علیہ بڑے خوش۔ اتنی دیر ہی ایک اور عقیدت مند پیار کرنے والا آیا، جا کے مولا حسین دے قدم چومے، پیار کیتا، بہہ کے اپنی قمیض نال مولا حسین دیاں جتیاں صاف کیتیاں۔ ہیں، شفقت دی نگاہ انہاں کیتی۔ نال ہی جس نے تکیا نا انہاں، جڑا میر معاویہ دے ڈھڈ اندر، دماغ اندر جڑی او رسولی اٹکتی سی، گل جڑی اٹکتی سی، ہیں، کہ میں نی نیاز، نی نیاز، نی نیاز، نی نیاز، ہیں، انہاں نیاز نال ہی انج کر گئی۔ او جڑی ساری نیاز دتی میر معاویہ سن، او مولا حسین سن، او نیاز ساری چک کے تے او جڑا آن کے ملیا اس نوں دے دتی، کھڑ اپنے بچیاں نوں وی، ہور نوں وی، اے تقسیم کری، کھلائیں پلائیں۔ تے انہاں جتی تے وی نہ لکھی معاملات۔ او دوواں جہاناں دے وارث ہن، اللہ دے بندیا، او نیازاں نال خریدن ہوندے، مولا حسین نیازاں نال خریدن ہوندے۔ او دوواں جہاناں دے، دوواں جہاناں دے۔ ہاں، ستارے نہیں، چمکتے دمکتے ستارے۔ ہاں، اللہ دی مہربانی نال، اللہ دے فضل نال ہر چیز انہاں تو قربان ہے۔ آپ دے کپڑے، آپ دیاں جتیاں، آپ دے سارے معاملات جنت وچ ہوئی۔ جبریل علیہ السلام لے کے آندے سن، درزی بن کے، درزی، درزی، درزی بن کے لے کے آندے ہوندے سن۔ آن کے دروازہ کھڑکاندے سن۔ ہیں، اماں فاطمہ یہ دروازہ کھولنی سی، پوچھنے سی، "تسی کون ہو؟" کہنا، "جی، میں بچیاں دا درزی ہاں، تے بچے دے کپڑے سین کے لے کے آیا۔ ہیں، تے کپڑے لے لو۔" ہیں، پھر کپڑے دیون۔ تے جس ویلے اللہ پاک سن حکم فرمایا نا، جنت چوں کپڑے جا کے بچیاں دے، ہیں، فاطمہ نوں دے کے آ، پر جبریل بن کے نہ جائیں۔ ایتھے ایک دفعہ او دوا جڑا ابلیس ہے، اس وی بڑی کھڑپیچی تباہی، اس تکیا پھر اس دا کیا حال ہویا؟ ہاں، بچیاں دا درزی بن کے جانی، درزی، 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 درزی۔